تنهنجا ويري تنهنجا ويري. قاسم فرمانبردار هوندين ته فائدي ۾ رهندين. منهنجي لاء ڇا حڪم آ امان؟ اڄ کان پوء توکي منهنجي لاء هي ڪم ڪرڻو پوندو. ڇا اهو توکي منظور آ؟ جي امان، قبول آهي. ٻيو حڪم؟ ۽ ها قاسم، ڳوٺ جو رخ نه ڪجانء، ڇو جو تنهنجي لاء هت اڃا مسئلا ختم ناهن ٿيا. اهو مهرارو ڇورو هاڻي تون پنهنجي ڳوٺ لڪائي ويهارجانس، منهنجي اجازت کان سوا نه ڪڍجانس. جي ميهر ٿوري به چرپر ڪئي نه، پوء انهي ميهر واري ڇوري کي گهوٽي ڇڏينداسين. جي ٿوري به تو شيطانگيري ڪري هن کي ٻاهر ڪڍيو نه، ٽڪن وارا ڏنڊا هڻندوسانء. تو مان اها اميد نه هئي سانول. مون کي خبر نه هئي ته تون پنهنجي ڀاء جي موت کان پوء ايترو ته ڪمزور پئجي ويو آهين، جو تو مون کي استعمال ڪرڻ شروع ڪيو آهي. بس ڪر چاڪر خان، بس ڪر. ان کان وڌيڪ مان توهان جي جملن جو زهر برداشت نه ڪري سگهندس. باقي سانول ڪيترو ڪمزور آ، هاڻي توهان سڀني کي وقت ٻڌائيندو. ڇو ته کاري پاڻي جا کوهه ۽ منافقن جا روح ڪڏهن به مٺا ناهن ٿيندا. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.